واكد مكان يلعبوا على المورالة وهي ما عندك ويتسكي بيا هي حكمك نهارتي بيا. الصحة رمضانكم والصحة شريبتكم، مرحبا بكم في عدد جديد من برنامج استوديو تكسار. كما راكم تشوفوا راني وحدي، وعلاش؟ لأنه ضحية اليوم هو الزميل إسلام. إسلام كان صعيب شوية باش يطيح في الفخة، وعلاش؟ لأنه إسلام ما كان عاس روحه، كان داير كل احتياطاته باش ما نحكموش في الكاميرا الخفية، ولكن رحنا له الحاجة وين ما يقدرش يفيق لنا كامل. ايوا يا خويا إسلام، كما تدين تدان. إسلام كان عنده ان بروبليم في الدرسه تاعو. الوغ واش درنا حنايا؟ رحنا عند دونتيست وكبرناها. هذاك الدونتيست سي ان بروفيسور، قلنا له بلي اسلام يخاف لي دونتيست، دونك لازم تضخم الامور وتقول له بلي عندك عمليه جراحيه مستعجله لازم ديرها، سينو راح تولي لك اون تومور وراح يصراو لك دي كومبليكاسيون. الوغ هذاك الدونتيست دار لو رول تاعو، اسلام مات بالخلعه. ما نطولش عليكم، نخليكم تشوفوا. هنا ليكيب راهي توجد في روحها باش يبيجيو اسلام، وباش ما يفيقش اسلام وما يكون عنده حتى شك ما رحتش انا واستعنت بالزميل بوطا في هذه المهمه. اسلام الله يرحمك. وحتى الطبيب مهدي عاونا وقنع اسلام باش يجي عند البروفيسور. هاي خلاص انا جاي لعندك، انا جاي لعندك. اسلام ما جاش وحده، ولكنه جا مع اخوه باش يدير له شويه كوراج، وهنا نقدروا نقولوا راهي بدات المهمه. C'est jamais enflé, jamais pétré لك. Jamais pétré لك. ما jamais pris de traitement pour ça. Tout à fait. Eh bien. Le coach a des antibiotiques, je crois que l'amoxine. وحدك ولا؟ Non, ouais, ça veut dire que l'amoxine c'est des antibiotiques. Il ne fallait pas le prendre وحدك. Il fallait pas le prendre وحدك, il fallait consulter un dentiste. Là, là. Parce que qui m'a dit les antibiotiques qu'il faut et les médicaments qu'il faut, alors là on est dans un autre problème. Il fallait consulter un dentiste pour qu'il vous donne les antibiotiques et les traitements qu'il faut, adaptés à ça, pour que vous n'ayez pas ce problème. Et là on est arrivé à une situation qui est quand même assez compliquée. Regardez. Regardez ce que vous avez ici. اسلام تشوكا وما راهو فاهم فيها والو. Là, votre scan, regardez ce que vous avez ici. Vous avez une grosse réaction kystique, une grosse formation kystique qui a touché au niveau de votre os. Regardez ici, l'aspect de l'os, il est complètement mité. Mité, c'est-à-dire une trace. Il s'est fragilisé, il s'est mité. Et la racine ici n'est pas soignée. Donc, moi, je laisse le problème maintenant, je laisse نديرو عملية جراحية. يا ترى فاش راهو يخمم؟ نحلك بصح نفهمك حاجه قبل ما نديرو اي شيء باسكو بوركوا حنا on est obligé de vous demander de nous faire signer une décharge. La décharge c'est un papier qui va nous protéger هنا باسكو حنا راح نديرو عمليه شويه صعيبه ما نقدروا نقيسوا اللونات ديالك. ولو كان نقيسوا اللونات ديالك تقدر تكون عندك هنايا une petite paralysie. Oui. Donc on est très proche du nerf, vous pouvez avoir une paralysie. Si vous avez une paralysie, vous allez avoir là, il y a la lèvre inférieure qui va complètement se rabaisser comme ça. À des gars. Tous les naïrs qui تقدر تشرب الماء ولا تقدر تشوف الماء ولا الماكله كاع ما تحسلهاش تحت لك الناير. حب الصح والله غير غادني صاحبي، باسكو ولات فيها ديشارج، بالك بعيد شريط باراليزا ومام كابابل يتوفى. حنا كنا خايفين شويه من البروفيسور انه ما يلعبش الدور تاعو، ولكنه خلعنا انه لعب الدور تاعو بامتياز. نخليكم تشوفوا لا سويت. باسكو كيما نقولوا صار في مون ديز اكسبيريونس مع Aujourd'hui, est-ce que vous êtes prêts pour l'intervention? Et vous devez me signer une décharge, parce que je ne peux pas vous opérer si vous ne me signez pas une décharge. Est-ce que vous avez ramené quelqu'un avec vous pour le signer? Dans la décharge, nous, on décline toute responsabilité au président du problème. C'est comment? Ouais.
On va décliner toute responsabilité si vous avez un problème. ما تخافش اسلام ما تخافش اسلام انا معك هنا واش تخاف on est avec vous Inch'Allah. On va vous laisser ça Inch'Allah. On va faire le nécessaire. Vous avez laissé traîner les choses, il ne fallait pas laisser traîner les choses. Il fallait prendre les choses sérieusement. انا معك اسمع اسلام كما تعرفوا يبان كوراجو بصح وفو هو شويه خواف. على هذيك واش دار؟ قال الطبيب اللي دار فيه كونفيونس قال له عيط لي لخويا وهو يسيني لي لا ديشارج، والاكثر من هذا انه يدير له الكوراج. بصح الواعره كي قال له باش نوصيه على دارنا ويلاكش ما صرا لي لا قدر الله. حاول خوف شكل على الحوض ما تقلقش شوية من الأمور ممكن طبعا كان يشخص مسيري مش مشكلة معنا مش مشكلة لا ما نفعش لا أنا الحمد لله أنا ما باليش خلي تعالي يقولك ما عندكش على مثير يقولون يعني مصر على بالي مش خلي في الوقت على الجن هذا يقول لك كوكاو شو كوكاو فيها كوكاو ماذا فيها كوكاو هذو قاعد هاوي الفنان. مش في فريق بيها ويصعصع هذا الدراري اللي شو ديك المدورة هذيك المدورة في الوسط هنا شوية تحت خلي هذا كيس ويدخل في مشوار خلي ما ندخل نبيرفو ماشي شكون ما شوية C'est pas méchant. خلي سي ماشي خلي يدير اليوم ما ديرهاش غير نديرها غدا ما نديرهاش غدا قبل ما ديرها Plutôt possible. خلي دايرها رايح ليها لا جوز ما خيرهاش ماشي جوني ولا كلها بيت صح كنت جوني ما باش يشدوني ولا قال كيف هذاك المصطفى يا خاه زاد خلاله صايا. لا بيت نصاحبو ولا نصاحبو خليك تقول على رجالك وهذا Possiblement. Ben, il y a des choses. Donc, c'est normal. تقوم بجنس المرأة والشيخ بن يتوفى في السنة لازم شافها العجوز وقت Qu'est-ce qu'il a nécessaire هذا باش يجي ياخذوا لابونسيون تاعو طبعا لابونسيون تاعو طالعه شويه طالعه لابونسيون تاعك راح تحس روحك طالعه لابونسيون تاعك تحس روحك بالمية طالع ما شاء الله بالمكان طالع كيفاش أنا ما شفت رجل اليوم حاجة واحدة اسلام ما تخافش رانا معاك وحاجه ما تخصك وراح نجو نطلو عليك غير بيري برك خلينا من السبايب. اسلام انت درتها لك كامل الضيوف اللي جبتهم لك ودركا جا الوقت باش نديروها بيك صحة فطورك. هذاك مش المهم نديرها اليوم داروها لي هذا اللي بديت نحط روحي في بلاصه اللي فيكتيم باش بديت نفهم زعما نطلب منه السماح واللي غلطت معاه نطلب منه السماح وكاع الجزائر ان شاء الله كيما نقولوا دخلنا لبيوتهم هما اللي خلاونا ندخلوا لبيوتهم هما اللي فتحوا لنا كيما نقولوا بيوتهم نقول لهم يعطيكم الصحه ان شاء الله كنا خفاف عليكم وصحه عيدكم وصحه رمضان. اي كلش الصحة لا
اسلام نقول لك الله لا يبليك والله لا يبليك كل المشاهدين اللي راهم يشوفوا فينا. مشاهدينا شكرا لوفائكم لبرنامج استوديو تكسار. جيسبر كنا خفاف عليكم. انا نقول لكم الصحه رمضانكم والصحه فطوركم. ما تخافوش سي با لا دانيير ايبيزود مازالوا كاين حلقات واحد اخرى راهم جايين في الطريق اي بلان دو سوربريز دونك ما تزابيوش. الصحه سحوركم. عينيا درت النية في صحابي يما درت النية في حبابي. اسمع لنا الشيطان سير